الخير عليكم ومرحبا بكم. اليوم جبنا لكم عفسه جديده، اون اسيس جديده اي ان تروك فريمون تري سامبل. الحكايه كامله وشنو خيط، دوك تفهموا علاش. اذا كانت عندكم اون بلانش كيما انا كانت عندي اون بلانش في الدار، ما كنا حنديروا بها والو، elle était bonne à jeter مي كوم حنا ما نرمو والو، دونك واش ديسيديت ندير، قسمتها على 3. انايا جافي 1 متر ودمي، دونك كيفاش راكو حين تتحصلوا على هاد لي بلانش. الحكايه اذا عندكم اون سي ابوا المنشار مانويل اوكي، اذا عندكم شويه تاويل كاينه اون سي سوتوز، vous pouvez utiliser une scie sauteuse هاي لك فوالا اون سي سوتوز، وتانيت اون بيرسوز. دوك نفهمكم واش راح نديروا بهم. دونك انايا ما درتش هادو كاع، مانيش حنكذب عليكم ولا نخرط عليكم، انا هبط عند المنيزي تاع الحومه، صدمت له ببلانشا، قلت له انا حابه نقسمها على 3. انا بيرسونيلمون كانت عندي متر ونص، قسمتها على 3، درت 50 سنتيمتر شاك بلانش، ومن بعد غطوا شويه ما نكذبش، زاد دار فيا مزيه، دار لي ديترو هنايا، بونساهم لي والمليحه كامل كاع. كي قلت له على فان شحال نخلصك، قال لي روحي من عندي. درنا لافير مع عفسه فريمون تري ايكونوميك. مي نتوما تقدروا ديروها كيما قلت لكم في الدار، ولا اذا كانت اون في حابه ديرها ما قدرتيش، عندك خوك راجلك باباك نيمبورت كي، ميم تي تحبي ديريها ديريها. كيفاش راح نبداو؟ هذه نخلوها دو كوتي، نبداو بلا بروميير. دونك لا بروميير كيما قلت لكم au début on a fait 4 trous في les 4 côtés تاع لا بلانش. فوالا نسحقوا 4 فيل. هنا عندنا خيط تاع الحلفه، دونك خيط تاع الحلفه كابابل تلقاوه عندكم في الدار، حوسوا مليح. كابابل تلقاوهم الا ما لقيتوهمش تلقاوهم عند الكنكايري، دونك هامليك. بور لي ترو هادو اذا نعاودو نقولوا على لو ديتاي هذا، بور لا بيرسوز لازمكم دي ميش ا بوا. دونك كيفاش راكو حيديروا لا ديفيرونس انتر لي ميش، كاينه لا ميش ا بوا، كاينه تاع البيتون، كاينه تاع لاسي. دونك نتوما كي تروحوا عند الكنكايري لا ميش ا بوا لو ديتاي باش تعرفوها سي هاد لا بوينت. دونك اذا ما كنتش تشوفوا فيها نوريها لكم عن قريب. دونك هاي لك فوالا، شوفوا هنايا لو ديتاي تاع لا بوينت هاديه. دونك فوالا pour le diamètre tout dépend الخيط اللي عندكم. انا جي في هاد لي ترو على حساب الخيط هذا اللي عندي. اذا حبيتوا ان تروك بلو سوليد، اذا باغ اكزومبل راكو حابين تحطوا عفايس ثقال على لي زيتاجير، عندكم هاد لو موديل هذايا تاع لو فيل حلفه اوسي، سي جوست لي ديمونسيون اللي يتبدلوا. دونك فوالا نجوزو ديريكتومون لي زيتاب. دونك اون برون هذايا الخيط الاولاني، انا ياكم الخيط هذا اللي عندي رقيق بزاف، جي ديسيدي دو لو فير اون دو، مي ابري سي او شوا كيما حبيتو. دونك نديرو لا بروميير ان نحطو هاد لو فيل هكذايا، on va mettre les 4 في les 4 côtés. Voilà هكذا. نزيدو لو دوزيام كيف Franchement, Anna, je vous encourage à faire ça. والله غير سي très facile, سهلة. ما ترميوش البوا اللي عندكم. Et en plus, vous aurez un truc de déco. Vraiment, en plus, c'est la tendance هاد العام تاع le bois. Les matières brutes كامل هاد العام راهم دايرين حالة. هكذا. Le troisième trou de l'autre côté. Donc voilà. Et comme je le dis à chaque fois, n'hésitez pas à faire participer ولادكم ولا ça va leur apprendre يتعلموا عفسة جديدة et en même temps ça va les occuper شوية. Bon, mais ils participent pas au découpage, hein, ça c'est dangereux par contre. Par contre, كي ديروا الراسsemblage تاع les pièces, خليهم يعاونوكم شوية, en plus ça va leur plaire. Voilà. كيما شفتوا on a fait rentrer le fil هدايا من les 4 côtés. Donc هنا واش راح نديروا؟ نقلبوا la planche. Donc on va faire des nœuds. Les nœuds هادو ils vont servir à coincer le fil في la planche. Donc هذاك هو ça va maintenir. Un truc que tout le monde peut faire. Croyez-moi que c'est facile. Après, vous testez comme ça. Si vous voulez que ça nécessite un autre nœud, زيدوا ديروه.
En fait, عينكم ميزانكم, comme on dit. Voilà. هكذا, on est sûr de la solidité de l'objet. هكذايا, on va répéter l'opération les 4 côtés. ديروا عقدة وحدة. Ça va être solide. وإذا vous aurez des questions ولا كاينة عفسة ما فهمتوهاش ولا un truc, n'hésitez pas à nous écrire sur la page تاعنا sur Beb TV ou même sur mon Instagram qui sera affiché en bas. Je répondrai avec plaisir à vos questions. Donc voilà, هكذا كيما كتشوفوا عندنا les 4 côtés هامليك شادين. Donc là, on va passer la deuxième planche. La deuxième planche, دوكا شوفوا نتوما على حساب la distance تاع les deux planches كيفاش راكو حابينها. إذا راكو حابينهم يكونوا بعاد, vous espacez برك le nœud هذايا اللي حين نديروه le deuxième. Si vous voulez que ça soit pas يعني ما يكونوش بزاف بعاد على بعضهم, ما عليكم غير تقصروا المسافة تاع le nœud اللي حين نديروه. Donc هنايا on va faire le nœud avant de mettre la planche, contrairement à la première planche. Quand on va insérer la deuxième planche, elle va directement coincer au prochain d'arha. Voilà. Il faut juste être sûr d'avoir la même distance à le nœud. Donc, je vais prendre. Je vais calculer combien de centimètres. Voilà. Je vais faire la même chose. Il n'y aura pas un déséquilibre après les étagères. Je vais vous montrer ça, بعد تحطوا des objets تكسروا لكم عفايس واحد اخرين. C'est pas ça le but. Le deuxième c'est fait. Zédo, la même chose pour les deux côtés les radona. Donc voilà, maintenant on a terminé les nœuds. On va dégager un petit peu les fils, ça va pas vous gêner le travail takom. Et là, on va insérer la deuxième planche. Voilà. Oups. Donc, pour vous donner une petite information, un petit détail, le bois hada que j'ai utilisé, c'est du bois rouge. Donc, هنايا واش عندنا les 4 côtés خرجوا لنا منا. دوكا واش راح نديرو هاد les deux bouts تاع les deux côtés راح نحكموهم مع بعضهم. On va faire un nœud encore une fois. دوكا نقولوا اللي دخلناها غير les nœuds. كل عفسه وكيفاش. Voilà. L'avantage que j'ai eu انايا كي درت le fil en deux, c'est que شوفوا à la fin كيفاش خرجت لي هاد le détail. خرج لي هدايا. Donc ce qui va me faciliter هذاك l'accrochage qui n'accroché في الحيط. Voilà. On va refaire la même chose par là. Juste pour rassembler les deux côtés. On va essayer de faire la même dimension. Voilà. Vous allez avoir ça. De toute façon, les numéros prochains, vous allez voir chaque afsa ndirouha, on va l'accrocher. Donc vous allez probablement la voir accrochée juste derrière moi. Donc vous allez accrocher des deux côtés. Donc voilà. Hada c'est pour le premier modèle, pardon. Donc on va rajouter un autre modèle, un arc au lieu de faire les 3 étagères, j'ai gardé wahda à côté. Bech comme un autre modèle que vous allez voir, juste je vous la possibilité de faire ce qu'on veut. Donc voilà, كيما شفتوا معنا في الحصه تاع اليوم on a fait des étagères ببلانشة تاع بوا تاع حطب اللي عندنا كامل في الدار. دونك هذا سيتي لو ديرني موديل اللي كملنا به اللي هو تاع اون سول بلانش
une seule étagère avec très basique, très simple. كاع تقدروا ديروه. Le premier اللي بدينا به نعاود نذكركم به هاوليك درنا فيه دو بلانش. فوالا دونك نتوما ما عليكم غير تشرو لي كروشي هادوك اي فو لو بلاسي وين حبيتو، كويزين، شامبر، كيما حبيتو. سي ان اوبجي اللي نقدروا نوتيليزيوه ان بو بارتو. دونك انا واش نقول لكم، ابعثوا لنا لي رياليزاسيون ديالكم سور نوتر باج انستغرام بيب تي في. اذا عندكم دي كيسيون n'hésitez pas aussi, on va répondre avec très très grand plaisir. مرحبا بكم et d'ici là نقول لكم تهلاو في رواحتكم. à très très bientôt وعفسه جديده عيتسنا فيكم. سلام.